جی ناظرین، السلام علیکم۔ امید کرنا تمام سارے بھرا، سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اڄ اساں موجود ہیں اپݨے پیارے دوست بھائی پنجاب پولیس دے ہک ملازم محمد ابراہیم لنگاہ صاحب کنے۔ محمد ابراہیم لنگاہ بھائی ساݙے ہک پنجاب پولیس دے ہک چھوٹے جیہے ہک ملازم ہن، لیکن او اپݨی ملازمت دے علاوہ، ڈیوٹی ٹائمنگ دے علاوہ، جیڑھے ٹائم انہیں کوں چھٹی ہوندی یا گھر ہوندن، او ایں ٹائم کوں غریبیں دی خدمت واسطے وقف کیتی پئن۔ ابراہیم لنگاہ بھائی ہوݨی کافی عرصے کنے ساݙی تحصیل تونسہ شریف دے وچ جیڑھے لاچار تے انتہائی غریب لوگ ہن یا ٻہوں سارے بیمار لوگ ہن، انہیں دے واسطے وقتاً فوقتاً راشن دا انتظام کریندے رہ ویندن۔ اور او کافی عرصے کنے ہر مہینے دے اتے، مہینے دے مہینے تقریباً کافی سارے فیملی کوں او منتھلی طور تے راشن دی فراہمی وی کریندن۔ اڄ اساں انہیں کنے پچھدے ہیں کہ او اے اتنا سارا ماشاءاللہ اپݨی نوکری دے کنے، ڈیوٹی کنے ٹائم کڈھ کنے او اے سارا نظام کیویں کریندن یا او اے کتھوں آندن یا دوست احباب دے تعاون نال ہے یا انہیں دے اپݨے ہی نال ہے۔ السلام علیکم ابراہیم بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا ابراہیم بھائی، ٹھیک ہو؟ خیر؟ الحمدللہ، شکر ہے، تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ اچھا ابراہیم بھائی، سب توں پہلے تاں اے ݙساؤ کہ جیڑھا اے کہ تساں اے راشن ونڈیندے، میں اپݨے دوست کوں آکھساں کہ تھوڑا جیہاں ناظرین کوں راشن ݙکھاون چا۔ اور واللہ اعلم ساݙا بالکل وی، میں ہتھ ٻدھ کنے آہدا ٻیٹھاں، ساݙا صرف مقصد مطلب ہی کائنی کہ اساں تہاکوں ݙکھاوے دے طور تے یا میݙا یا ابراہیم بھائی دا مقصد بالکل وی کائنی کہ اے تہاکوں ݙکھاوے دے طور تے اساں اے کیمرے دے وچ اساں راشن ݙکھیندے پئے۔ کیوں اساں صرف اور صرف ایں راشن دے اتے ات واسطے تہاکوں ݙکھاوݨ چاہندے ہیں کہ یار اے ہک تاکہ جیڑھے دوست احباب ساݙے نال یا ابراہیم بھائی نال تعاون کریندے نا، انہیں دے واسطے ہک ترغیب ݙیوݨ ہے، تاکہ ایں چیز کوں ݙیکھ کنے مزید دوست احباب جیڑھا نا ولا ساݙے کٹھے تعاون کرن یا جیڑھے جتنے غریب لوگ ہن نا، انہیں دے کٹھے تعاون کرن۔ کیونکہ اکثر لوگ اے سمجھین کہ یار اے ویڈیوز وغیرہ بݨیندے پئن تاں صرف اور صرف اپݨے آپ کوں مشہور کرݨ واسطے یا ݙکھاوے دے طور تے۔ میں اللہ سئیں کنے وی ایں چیز دی معافی منگ کنے آہدا ٻیٹھاں، ساݙا بالکل وی، ساݙا نہ ہی ابراہیم بھائی دا مقصد بالکل وی کائنی کہ اساں ݙکھاوے والا صرف مقصد کائنی۔ ساݙا مقصد صرف اور صرف انسانیت دی خدمت تے غریب لوگیں دی مدد کرݨ ہے۔ تاں اساں ابراہیم بھائی ہوݨی کنے پچھدے ہیں کہ اے او کتنے عرصے کنے کم شروع کیتے پئن یا کتنے انہیں کنے فیملیاں چلدیاں پئن۔ اچھا ابراہیم بھائی، سب کنے پہلے تاں اے ݙسو کہ تساں اے جیڑھا کم ہے، اے کتنے عرصے کنے شروع کیتے پئے وے، راشن تقسیم والا جیڑھا ماہانہ طور یا منتھلی طور تے ونڈیندے تساں؟ جی حاجی صاحب، اے تقریباً پہلے تاں میں کلھا ہوندا ہم، کافی ہک ادھ گھر کوں چلیندے ہاسے اساں تنخواہ دے اتے۔ ٹھیک ہے۔ کوشش ہوندی ہے کہ ہک ادھ کہیں گھر کوں اساں کچھ نہ کچھ اپݨی تنخواہ وچوں حق حلال چوں ݙے ݙیوں کچھ۔ صحیح ہے۔ کوئی نہ کوئی بیمار بندہ آ ڳیا محلے دا، علاقے دا، اوندے نال تھی ڳیا۔ ٹھیک ہے۔ پچھے میکوں ݙیکھ کے دوست میݙے نال تعاون، ہک دوست آکھے، ٻئے آکھیا، ساݙا حصہ لایا کرو۔ ٹھیک ہے۔ نال نال ہݨ انشاءاللہ میں 10 فیملیاں کوں ہر مہینے راشن ݙینداں دوستیں تعاون نال۔ اچھا، اچھا۔ میݙا کوئی کمال کونی دے وچ، میں تاں چھوٹا ملازم ہاں ہک۔ ٹھیک ہے۔ اپݨا خرچہ 1000 ہوسی، 2 ہوسی زیادہ کنے زیادہ۔ صحیح ہے۔ کوئی ساݙی تنخواہ جتنا پھس سڳدے ہیں اساں۔ جی، کیونکہ ناظرین، ابراہیم بھائی ہوݨی خود وی ہک سرکاری ملازم ہن، پنجاب پولیس ملازم ہن، اور انہیں دی بیگم صاحبہ وی سرکاری ملازم ہن۔ انہیں کوں کوئی ضرورت کائنی جو بندہ آکھے کہ کہیں دے پیسے گھن کنے خود یا کسی سائیڈ تے کر ویندے اس نال۔ اللہ سئیں انہیں کوں خود کوں دریا ݙتی ہے، لیکن انہیں دی اپݨی وی تنخواہ ہے پئی، انہیں دی بیگم دی وی تنخواہ ہے پئی۔ تے ابراہیم بھائی اے ݙسیسو کہ تساں ایں ٹائم تے تہاݙے کنے کوئی انہیں دی، جیڑھے غریب فیملی ہن ساݙے تونسے دے وچ، انہیں دے کوئی لسٹ وغیرہ وی ہے پئی یا ویسے ایویں بس جیڑھا آ ویندے ݙیندے؟ جی حاجی صاحب، لاک ڈاؤن which تاں تقریباً اساں کنے نا 40، 50 فیملیاں ہن۔ ٹھیک ہے۔ کیونکہ مزدور ہن، رکشے والے ہن، او بے روزگار ہن۔ ٹھیک ہے۔ لیکن اساں ترجیح ہݨ ݙتی پئے ہیں جسٹ یتیم تے بیوہ، جو او یتیم جیڑھے چھوٹے ٻچے ہن۔ ٹھیک ہے۔ او بیوہ جیڑھی چھوری کہیں دے گھریں کم ونڄ کریندی ہے، چلو اساں اونکوں 2 ہفتیاں راشن ݙے ݙیوں، صحیح ہے۔ مہینے دا ݙے ݙیوں، تاکہ اوندا کجھ ݙینہاں سوکھے لنگھ ونڄن۔ ایں ٹائم اساں 10 بندے کوں ݙیندے ہیں، 10 یتیم تے بیمار، ݙو چار گھر بیمار ہن۔ ٹھیک ہے۔ انہاں کوں ݙیندے ہیں ہر مہینے 10، 12 گھر۔ 10 فیملی کوں ݙیندے یا صرف 10 بندے کوں ݙیندے؟ 10 فیملیاں کوں سر۔ اچھا، 10 فیملی۔ جی، جی۔ اچھا، اے جیڑھا ہݨ تساں دوستیں کنے کیویں اپݨا ہیلپ گھندے وے، فنڈنگ کریندے وے کہ یار کیڑھے حساب نال کریندے وے کہ روزانہ دی بنیاد دے اتے یا کوئی پکے مستقل ممبر ڳولی پئے وے یا کیا کیتی پئے وے؟ میں ملازم ہاں صاحب، تے اساں ہر مہینے ہی میں دوستاں کوں آہداں یار 500 بھرو، 200 بھرو، 1000 بھرو۔ ٹھیک ہے۔ جتنا تہاݙے کول گنجائش ہووے ݙتی کرو، چلو اساں کٹھے مل انہاں کوں کٹھا کر کے تے راشن گھندے ہیں، ݙیندے ہیں ولا۔ ٹھیک ہے۔ جی۔ اچھا۔ تے چلو ابراہیم بھائی، ہݨ اے ݙساؤ کہ تساں جیڑھے مزید سارے تونسے دے نوجوان ہن، کیونکہ ٻہوں ہی ساݙے تحصیل دے وچ اتنے ایسے ایسے لاچار غریب خاندان ایسے وی ہن پئے کہ جنہیں دا ساکوں پتہ وی کائنی یا جیڑھے لوگ منگݨ وی گناہ سمجھیندن۔ ٹھیک ہے نا؟ تے تساں اپݨا اہلیان تونسہ کنے یا جیڑھے اپݨا ایسے لوگ جیڑھے پھر سڳدے ہن یا جنہیں کنے جیڑھے خیرات ݙیوݨ چاہندے، تساں انہیں کنے کیا اپیل کریسو کہ ساݙے نال تھیون یا کیا، کیڑھے حساب نال کرن؟ بھائی جان، ہر بندہ نا اپݨے اپݨے محلے وچ ݙیکھے، یتیم، غریب، اپݨے طور تے ݙیون ٻہوں اچھا ہے۔ ٹھیک ہے۔ ساکوں آکھسن اساں انہیں دی امانت پہنچا ݙیسوں۔ صحیح ہے۔ ساکوں آکھسن بھئی ساکوں کوئی ہک جھڳا ݙیسو، ہک گھر ݙیسو، ہک فیملی ݙیسو غریب۔ ٹھیک ہے۔ انہیں کوں او ݙس ݙیسوں بھئی اے فیملی وے بابا، انہیں کوں ہر مہینے خود ہی تساں انہیں دی، ٹھیک ہے، خیال کرو انہیں دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی ناظرین، ابراہیم بھائی اے آہدے پئن کہ اگر تساں ساݙے نال رل کنے وی کم کرو تاں اساں وی تہاکوں، ساݙے کٹھے وی کر سڳدے وے۔ جے اگر تساں اپݨے تھرو ساکوں ݙسو کہ یار ساکوں کوئی ہک فیملی ایسی ݙساؤ جیڑھی کہ انتہائی جائز حقدار ہے، تے ساݙے کنے باقاعدہ لسٹ we ہے پئی، کاپی ہے پئی، انہیں باقاعدہ ہر سارے باقاعدہ ریکارڈ رکھیا ہے، لسٹ بݨائی ہے۔ او آہدن ساکوں فیملی ݙسیسو، اساں فیملی تہاکوں ݙسیسوں، تساں انہیں کوں مستقل طور تے اپݨے آپ دے اتے آپ امداد وی کر سڳدے وے۔ ٹھیک ہے نا؟ ٻیا باقی اپݨا، اچھا ابراہیم بھائی، اے ݙساؤ کہ تساں ایندے علاوہ وی کوئی چیز اپݨا غریبیں واسطے کریندے وے، راشن دے علاوہ وی کجھ کریندے رہے وے ہیلپ، یا جتنے دوست احباب ہن کوئی مثال کہیں کوں کپڑا، جوتی یا ایشی وی کرا ݙیندے وے؟ جی ہاں، یتیم ٻچیں واسطے اساں کوشش ہوندی ہے، اے فیملیاں نا 10 فیملیاں، ٹھیک ہے۔ انہیں دے یتیم ٻالیں واسطے جتی، کپڑا، انہیں دی پڑھائی دا خرچہ وی کوشش کرنے اساں ݙیوں پئے، جتنی تھی سڳدی ہے کرنے اساں کنے۔ صحیح ہے، صحیح ہے۔ جی۔ جی ناظرین، ٻہوں مہربانی ابراہیم بھائی۔ تے اساں تساں تمام دوستیں کوں ہک اے اپیل کریسوں کہ یار ݙیکھو نا، ایں زندگی، ایں دنیا دے وچ بندہ رہندا تاں ویسے وی پئے، چاہے بندہ ایویں گزار ونڄے یا کہیں دے کم آ کنے ونڄے، ٹھیک نا؟ تو بہتر ہے کہ تساں اپݨے کم کار دے علاوہ یا اپݨی نوکری دے علاوہ تساں جیڑھا فارغ ٹائم ہے، تساں کہیں غریبیں دی خدمت واسطے، اگر خود وی کوئی دوست ایسے وی ہوندن کہ جنہیں کنے خود پیسے کائنی ہوندے، تاں کم سے کم او ݙوجھے دوستیں کنے وی تاں اپیل کر سڳدن کہ یار، یا تساں تہاݙے نظر اچ کوئی ایسی فیملی ہووے جیڑھی کہ انتہائی جائز حقدار ہووے، او تساں اوندی وی نشاندہی کر سڳدے۔ ابراہیم بھائی ساکوں ݙسیندے پئن کہ جیڑھی ٻہوں ہی انتہائی جائز حقدار ہووے، اساں انہیں دی باقاعدہ کوشش کریسوں کہ اساں انہیں سارے دوستیں نال جیڑھا نا انہیں کوں تعاون، انہیں کوں راشن وغیرہ یا ساݙے کوں جتنا کجھ وی تھیسی۔ تاں میں اپݨی تحصیل تونسہ دے تمام نوجوانیں کنے، جتنے وی سوشل ورکر یا جیڑھے وی نوجوان جتنا وی پھر سڳدن کہ او سارا ساتھ ݙیون، اور خاص طور تے ابراہیم بھائی دا ساتھ ݙیون، جیڑھے کہ ماشاءاللہ ٻہوں عرصے کنے، کافی ٹائم کنے ہک مستقل طور دے اتے اتنے سارے فیملیاں کوں چلائی پئن، اتنے سارے فیملیاں کوں مہینہ بیس دے اتے انہیں کوں راشن پہنچائن۔ اللہ پاک انہیں کوں دیرگاہ سلامت رکھے۔ والسلام، شکریہ۔